السلام علیکم، امید کریساں سارے خیر خیریت نال ہوسو، خوش ہوسو۔ اور جیڑھے پاکستانی بھرا ایں ملک کولوں ٻاہر محنت کریندے پن، سارے کوں میرا سلام۔ جیڑھا میرے چینل تے نواں ہے، جیڑھا میرے چینل دی ویڈیو ݙیہدا پئے، او لائک تے سبسکرائب تے گھنٹی جیڑھی چیزاں جیڑھیاں بلائیاں ہن، او مار ݙتا ونڄے۔ تے ویڈیو ہݨ شروع کرینوں۔ اڄ کل ݙینہہ چھوٹے ہن، تقریباً ہݨ 9 تھیوݨ والے ہن، ویڈیو سٹارٹ کیتی پیاں۔ تے دکاناں ہی کھل ڳئے ہن، ہر چیز کھلیاں پئیاں ہن۔ گارا مکائی پئے طالب حسین تے چوہدری صاحب تے دانش تے اختر سیٹھ۔ اے ݙیکھو، اے ݙیکھو، اتھوں کول شروع تھئے تے اے تک آئن۔ ہائے۔ تے موسم وی اڄ جھڑ ہے، تھوڑا جیہا ہݨ لحظے توں بعد دھپ نکل آسی۔ موسم زبردست ہے۔ آئے ہائے ہائے۔ اے ݙیکھو، ساری تھپیر تھئی پئی ہے۔ گھر آ ڳیوں تے ولا ہݨ روٹی کھاندوں سویرے دی، کیونکہ بکھ لڳی پئی ہے زور دی۔ ولا ملسوں روٹی کھاوݨ توں بعد۔ روٹی کھا گھدی سے، تاں ہݨ ویندوں اتھاں ٻاہندوں، جتھاں نیٹ تیز چلے اتھاں ویڈیو اپلوڈ کریندوں، تے ولا 12 وڄے اپلوڈ کریسوں، ویڈیو پبلک کریسوں، اتھاں ٻاہسوں۔ 1.5 گھنٹے بعد ویڈیو اپلوڈ تھئی ہے، ولا ہݨ 12 وڄے پبلک کریسوں۔ ہݨ ویندوں لمبو نائی دو داڑھی بݨویندوں۔ آ داڑھی بݨا۔ امان، امان، امان۔ ہاں نوید، اڄ HD داڑھی بݨاوی ہے۔ اور گانا لڳا پئے، پیارا گانا لڳا پئے، ساݙا فیورٹ ہی ہے، زبردست گانا ہے۔ داڑھی بݨوا گھدی سے، ہݨ ویندوں ذرا دھندوں، فریش تھیندوں اور فریش ہوݨ توں بعد ملسوں ولاگ وچ۔ دھاں گھدا سے تے ولا آیا سے وستی کم آئی۔ اے ݙیکھو گاؤں دے بچے کھیݙدے پن، سکول کائنی ویندے بھائی، اے سارا ݙینہہ کھیݙدے رہندے ہن۔ گاؤں کا مچھر یہاں بیٹھا ہے۔ ہݨ اتھاں ہی ٻاہندوں۔ گاؤں دا مچھر اڄ کل چٻلیاں زیادہ مریندا کھڑے۔ پھل فروٹ آلات ہن، کیلے ہن، سبزی، ہر چیز۔ گھر آ ڳیوں، تقریباً 2 تھیوݨ والے ہن۔ دوپہریں دی روٹی کھاندوں، روٹی کھاوݨ توں بعد ولا ملسوں ولاگ وچ، ولا لیبر والے آ ویسن، ولا پیٹر ہی چلسی۔ تقریباً 3 تھیوݨ والے ہن تے لیبر والے آ ڳئے ہن تے مٹیاں پٹیندے پن، ولا پیٹر چلسی۔ تے اڄ نیوزی لینڈ کوں وݙا ٹارگٹ ملیا، آسٹریلیا کٹے، ݙیکھو کیا بݨسی۔ اے شان ویندا پئے ڈیزل گھنݨ۔ گاؤں کا عمیر گیڑا لگاتے ہوئے۔ ہاں۔ واہ واہ۔ پیٹر ہی بند تھی ڳئے تے مغرب ہی تھیوݨ والی ہے۔ لوک کبوتر اڑائی پن ہیں ٹائم، مغرب تک اڑیسن تے ولا تھک کے ویسن، چھک ویسن۔ او ݙیکھو کبوتر ہن۔ ہݨ مغرب تھیوݨ والی ہے، ہݨ تہاݙے ساریاں کوں گھندوں اجازت۔ تساں جتھاں رہو خوش رہو، اپݨا خیال رکھا کرو، ݙوجھیاں دا خیال رکھا کرو۔ ہݨ ساکوں ݙیو اجازت، اللہ حافظ۔